جی مہروانک، امر کہ نمے خبر ارے، اینو عید نا اولیکو دے ارے۔ کنا پاران سنو بلوچستان نا مچ آ ٹیم نا پاران نمے عید نا خوشیک بھاز بھاز مبارک مریر۔ اینو امر کہ نمے خبر ارے، ننا گچین انگا سرحال اینو ارے علاقائی رنگ نا بارو اٹ، یعنی کہ علاقائی رنگ ہراٹی نن تینا عید آتے کینہ۔ مہروانک، اگہ کہ علاقائی رنگ نا بارو اٹ ہیت مننگ ٹی تو نن امر گیرام کننگ کینہ کہ ہمو چنکی نا خوشی کہ ہرا وخت عید نا خوشیک ننے ہنداخہ زیادہ ملارہ کہ نن خوشی اٹ کہ ارینہ تینا کاٹم نا پارہ آن کہ ارینہ، تینا کاٹم اسکان کہ ارینہ، تینا چوٹ آتے، تینا پچ آتے تخانہ اور ہندا سوچ خلکنہ کہ سہب نا امر کہ عید نا اذان مریک، عید نا نماز مریک، اونگان پد کہ ارینہ نن تینا دا پچ آتے بیننہ اور زیبا زیبا کہ ارینہ کانہ سنگت آتے تو کچاری کینہ، پیشن چکر کینہ، عیدی ملک ننے۔ دا مچا گڑاک ننا اسہ زیباؤ کہ ارینہ، ای پاو کہ ہندنو تغ آک اریر کہ ہرافتے ہر چنا ہرانے۔ ولے داسہ اگہ کہ نن ہیت کین مچے بھلن مسنک، مچے مون آ ہنانک تو ننے دا گڑا نا احساس مس کہ ننا ہرا علاقائی انگا رنگ آک اریر، او داسکان ہندن گچین، ہندن زیبدار اریر۔ اگہ ہیت کیوہ کہ اسہ ہندن انگا ننا زیبائی نا کہ ای پاو کہ ننا بلوچستان بھاز انگا گچین انگا کہ ارینہ، ہرا کہ نن پانہ کہ ارغ آتیان جوان انگا کہ ارینہ، ننا ہرا کہ خشک میوہ آک اریر، اوفتا نن مثال ءِ ایتنک۔ بھاز انگا گڑاک اریر کہ ہرافتے نن عید نا تینا دسترخوان آ زیبا زیبا کینہ تخنہ، تینا مہمان آتے کہ تینا ہمو ہرا کہ ننا سیال آک بریرہ، سنگت آک بریرہ، ولے عید نا رنگ اسہ بھاز زیباؤ رنگ اسے۔ ہرا کہ علاقائی رنگ نا ہیت ءِ کیو تو ہر بندغ کہ ارینہ تینا خلق آ واپس کائکک، تینا ہمو خلق ٹی عید ءِ کیکک، عید ءِ کننگ آن کہ ارینہ اوفتا ہمو خوشیک واپس بریرہ۔ اوفتے دا گڑا نا احساس مریک کہ نن دا وخت آ ہم تینا ہمو خلق آ واپس بسن، ننے دا خلق نا زیبائی بھاز دوست ارے۔ نن بھاز انگا جاگہ دا ہم خناننک کہ مخلوق تینا خوشی تے، مخلوق تینا ہمو زند نا زیبائی ءِ داتم اسکان ہندن برجا تخانے، اوفتا خوشیک علاقہ نا رنگ آتے تو اوار ارے۔ امر کہ ای دانگان مالو ہم تینا سرحال نا بارو اٹ ہیت کریٹہ کہ انسان تینا اراٹی ہرا ہم مائچہ آتے جوڑ کیکک یا ہرا ہم ہنینو کہ ارے ہرا ڈش آک جوڑ مریرہ ننا ارانا تیٹی، ہمو مچا گڑاتا بارو اٹ اگہ ہیت کیو کہ ہمسایہ نا ارانا اگہ کہ اسہ مائچہ نا پلیٹ اس بریکک تو نن ہم اوفتے کہ ارینہ ہمو تینا اراٹی امر ہم جوڑ کروکو مائچہ ارے اوفتے واپس اوفتے کہ ارینہ اسہ مہر اس نن تالان کینہ۔ دانا بدل مفکک، ولے داڑان انت مریکک کہ ننا ہمسایہ ٹی اوفتا راہی کروک آ ہمو مائچہ آتیان ننا است ٹی اوفتے کہ مہر پیدا مریک، ہندن ننا مائچہ آتے راہی کننگ آن اوفتا است ٹی ننکہ مہر تالان مریک۔ مہربانک، دا مہر آک ہی اریر کہ ہرا ننا علاقہ نا رنگ آتے پین زیبدار کننگ ٹی ءُ۔ نن تینا بزرگ آتا ہمو زیبائی ءِ، نن تینا بزرگ آتا ہمو جوان انگا گچین انگا سوچ عمل ءِ کبھی ہم پدی دننگ کپنہ، کبھی ہم گیرام دننگ کپنہ، انتئے کہ او ننے دا مچا گڑاتے جوان ہیل تسر کہ نم ہرا وخت آ بھلن مریرے تو نمے ہم ہندا رسم و رواج آتے، ہندا دود آتے تینا زند ٹی ہتوئی ارے کہ نن ہرا زیبائی تے نم کہ تالان کریننک، اونگان پد نمے ہندا گڑاتا کہ ارینہ جوانی تے برجا تخوئی ارے۔ دا علاقہ نا رنگ آک مسر، ولے علاقہ نا رنگ آتے تو اوار اوار دا گڑا ءِ ہمیشہ یات تخبو کہ عید انسان کہ اسہ ہندنو گڑاس ارے کہ اگر نما است کس آن آزار مسنے، نما است ٹی کس کہ بدی اس ارے یا نما است ٹی کس کہ کہ ارینہ غصہ ارے یا اوڑتون مون مٹی اس ارے تو دا مچا گڑاتے ہمو دے آ گیرام کروئی ءِ، تینا است ءِ صفا کروئی ءِ، تینا است ءِ بھلن کروئی ءِ۔ اللہ نا رضا کہ تینا سنگت، تینا ایلم اور تینا مخلوق تو جوانی کروئی ارے، ہنداڑان ہم ننا علاقہ نا رنگ آک زیبدار و پین زیبدار مریرہ۔